هيلو، ڪاٿي آهين؟ ڪاٿان پيو ڳالهائين؟ بيڪريء جي ڀرسان بيٺو آهيان. ڇو ڳالهه وسري ويئي ڇا؟ ها ها خبر آهي ته مني جي سالگرهه آهي ان جي لاء ڪيڪ ڪيڪ تيار آهي. ها ٻڌ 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 هڪڙي ٻي ڳالهه به ٻڌ. او پيلي ساڙهي آهي نه روزينا وٽان اها به کنيون اچجانء. ها ها. ٻڌ ٻڌ هڪڙي ٻي شيء به آهي او جيڪو صفيه منهنجي ڀيڻ آهي نه ان جا ٻار به پاڻ سان کنيون اچجانء. هلو هلو. ڇا ڇا چيومانء؟ هتان کڻندس ڪيڪ، ڪيڪ کان پوء روزينا جي پيلي ساڙهي آڻي صفيه جي ٻارن کي کڻي تو وٽ پهچان ٿو بيگم صاحبه. منهنجي لاء پرفيوم به وتيون اچجانء. تنهنجي لاء پرفيوم کڻي تو وٽ پهچان ٿو پهچان. ۽ ٻارن جا ڪپڙا به درزي وٽان کنيون اچجانء. ها ها. ٻڌ ٻڌ ٻڌ، منهنجي پيء جي لاء کنگهه واري دوا به وتيون اچجانء پاڻ سان. ها. ۽ ٻڌ ٻڌ ٻڌ، امان لاء شگر فري قلاقند به وتيون اچجانء پاڻ سان. تنهنجي ماء جي لاء شگر فري قلاقند کڻي تو وٽ پهچان ٿو پهچان. مووي واري کي به چيون اچجانء. موويء واري کي چئي تو وٽ پهچان ٿو پهچان. ڇا چيومانء؟ ها ايترو ايترو تنگ ڇو؟ مان ڇا ڇا چيومانء؟ هتان ڪيڪ کڻي رستي تي ڦٽي ڪندم ۽ ائين نچوڙيندومانس جيئن ڇيڻو نچوڙبو آهي ۽ روزينا جي پيلي ساڙهيء کي کڻي تيلي ڏيندومانس، ائين تيلي ڏيندومانس جو باهه جا اولا ڏسندينء ۽ صفيه جي ٻارن کي کڻي نچوڙي نچيڙي ائين ڪٽيندومانس جيئن اٺ پتڻ ۾ ڪٽبو آهي ۽ ٻارن جا ڪپڙا کڻي غريب ٻارن ۾ ورهائيندم پر تو وٽ نه ايندم. تنهنجي پيء جي لاء کنگهه جي دوا جي بدران زهر جي پڙي آڻيندس، تاڪه نڙ گهٽ ۾ پويس ته ڦٿڪي ڦٿڪي مري ۽ تنهنجي تنهنجي لاء پرفيوم، تنهنجي لاء پرفيوم نه، تنهنجي لاء پيٽرول آڻيندم، پيٽرول جيڪو توکي لڳي ۽ باهه جا اولا لڳن توکي. تنهنجي ماء جي لاء شگر فري نه، شگر واري شيء آڻيندس، تاڪه انهن کي شگر رڳ ۾ پوي، اهو به ڪرڙيء وانگر ڦٿڪي ڦٿڪي مري ۽ موويء واري کي جواب ڏئي پاڻ ائين ڀڄندس، ائين ڀڄندس جو ڪنهن کي خبر ئي نه پوندي ته تون ڪار ۽ تنهنجي سالگرهه. چڱو خدا حافظ.